اسگچن و شاعری از چاغیان ریاض اسرتنا خاص فرمایش کرین و چاغیان ظفر زیب سومالانی اجازی اور خاص فرمایش زائدانان احسان بالی گرگینان احسان فراز. ریاض اسرتنا رابطہ نمبر 03318913935. باز کیس نخرنے تو پائے ککنیر اسے وناز کیس کلانی سے بات ورس کھنا کول دنیا ارس کو خلق چی کلان شئی سنتا تینانی مارس نمچی تو خم پرا بینیان کسی اور پرا پری سے اس نیچے رچی نورا تو کسیل پرا تو ور فیشن پای ہر نازو درشن پای کہ وقت اسپری سنا سچی نے تو دا ایکشن پای درنگی نے تو زر زری کمار خنکو نشئی خنا چرا تم نکول ساران تینا ایناجی سے اس مرزینا بادشاہ سے اس ینت پاوگنو کچکنی نخرکا سے باسے اس ارانگی کونی خیالچی تفوک نغم تجالچی فرق پدیدی دس مریضا پوس کنا وسالچی یا دستا سکا پوس کنو خنین نچے رس پیونو ساران کان تینا پدی نشا اسکرنی اندنو نخنتیا فیدا مریو کول اینا پینا مریو نازیفی وی چڑانے ام اینا پینا بس شیف تفیو سنگار فیشنک نغصف نیلک سائن وجب دیوانا اچھی خندنا پریس نے جوڑ کرے رب کول نیا خناس کس کنکن غمتے و باز کس نخرنے تو پائے ککنا ار اسے وناز کس کلانی سے بات ورس کنا کول دنیا ارس تو خلق چی کلان شئی سنتا دینانی ما ارس نمچی تو خم پرا بینیان کسی اور پرا پری سے اس نیچے رچی نور تو کسی ال پرا میں تو ارفیشن پائے ارنازو درشن پائے وقت اسپرے سنا سچی نے تو دا ایکشن پائے درنگی نے تو زرزری خمار خن کو نشئی خناچ نے اراتم کول ساران دینا ایناچی چمک سے چتاؤ پین جلک سے سنگار چینام کول چتاؤ پین جلک سے خم پر نسات سفتوان قسم خدا نہ پاو جان سار کنا تین تو درس مریج اینوی افتران
रियाज असरत न जिंदगी खना अरे सियर खुशी जिंदा बच परो जो बस करेस अगर नी बेरुखी ना अर वफादा खंतिया दा जिंदगी वना बिना चिताई बफ दुनिया मची कने कबूल अर्सिजा मुर्रा नदीद मरे मरे कसिफ दा गम तखा खरे मियान मुरली साथ से अम कंकिन कवल तुम्हें शरे कवल निया खनास किस कंकिन गम ते वबास किस नखरने तो पाए ककना अर असे वनास किस कुलानी से बात वरिस कना कवल दुनिया अरिस बुखल कची कुलान शई संता दिनानी मा अरिस नमची तो खंपरा बेनियन कसी और परा परी से उस नीचे रची नौर तो कैसे अल परा ने तो अर फैशन पाए अरना सुदर्शन पाए वक्त असमरे सना सची ने तो द एक्शन पाए तरंग ने तो जिरजिरी हमारा खन को नशई खनाच ने अरा तम कवल सारा